سلام، من طاهرم و خوش گلیبسیز بو ویدیویا. گئنه گلمیشیک دایرکتلرینیزله. ممنونام یوللادیغینیز پستلاردان، چوخ عالی‌دیرلر. همچنان دا یوللوسوز، چوخ ممنونام، همچنان ممنونام، چوخ ممنونام کی، ممنونام بیله‌زدن و ممنونام. سابسکرایب و بیلاخ یادینیزدان چیخماسین. ممنونام، ممنونام. گئدک. خوب، اول دوستوموز آقا هادی. کئچین گئدک. آقا هادی، قوربانام. ممد گرونه، ممد گرونه. اوخدوم، بابا. ممد. می‌دونی وقتی تخم مرغ دو زرده بشه چی می‌شه؟ کارت قرمز می‌گیره، می‌ره بیرون. قورخدوم. آقا سلام. سلام. خوب هستین؟ یه دونه از این می‌خواستم. یه دونه؟ آره، یه دونه. یه دو تا هم از این می‌خواستم. دو تا؟ یو، 10 دنه. آره، دو تا. ببخشید، چقدر می‌شه هزینه‌ش؟ کارت می‌کشی؟ نه، چون من سعی ائدیرم نئچه دنه ریلزه رندوم باخام. چون بیر نفر، مثلا، گؤرسن 30 دنه ریلز یوللور. مثلا، بیر بئش دنه، آلتی دنه‌یه باخام، سونرا ائدم او بیریسی نفره کی، تعداد چوخ‌تر باخام. آقا ببخشید. جانم. یه دختر خوشگل و جذاب ندیدی؟ نه، ندیدم. رد می‌شم ببینید. آقا ببخشید. جانم. یه دختر خوشگل و بابا دا. تابات سابات یومورتا. مامات، منی اونوتما. اونوتسان کوسرم. نییه به قیرجانیسان؟ پیامبو کسرم. قیرجانا قیرجانا یاشیرسان، یول گئدنمیسن، آشیرسان. کؤپگین قیزی، ممد سنه نئینییب؟ می‌گم خوش به حالتون که می‌تونید برید استخر. آخه من نمی‌تونم برم. بله، 100%. دوستوموز آلفا. استعداد پنهانت چیه؟ من. وای، یئرآلما یادیما دوشدو، قیزارتما. آها، سس‌سیز غذا یئییر. یو، فیلتره باخ اوزونده. خوب، نمنه‌دیر ایندی بو، قاقا، استعداد؟ نییه زور وورورسان او جور؟ آخیردا نمنه اولاجاق؟ سنین یئرینده اولسام ائله او باشی ایله گیریرم ده قابلامایا. علی، گده کثافت. کیفیر. نه قیمته، سردی بیله‌میزی. آی، تزه ترند اولوبدو بو، بیلمیرم. کاراشون روانیت می‌کنن، می‌پرسن چرا؟ عرق سگی رو با املت می‌خورن، ترقا می‌رن، بعد می‌گن چرا؟ تیر یهو با وافور نمی‌کشن، می‌گوزن، می‌گن چرا؟ بونو دئییرم، امیدی. اوه! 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 شنیدی می‌گن از هر چی بترسی جذبش می‌کنی؟ وای ثروت، وای پول، وای خونه، سفر به کل اروپا. هزینه. شنیدی می‌گن از سفر به کل اروپا. وای ویو، وای تبلیغ، وای، وای. هر کدوم از کامنت‌های این پست لایک نخوره، شرف ندارم اگه این ماشین رو به اسمش نزنم. هر کدوم از کامنت‌های این پست بو، بیلدیم لایک نه. نخوره. بونونکی 3930 دنه لایک یئییب. قاقا، سن شرفسیزسن. چون بورادا باخسان، بونلارین بیر دنه ده لایکلاری یوخدور. من بیلمیرم. منده گوناه یوخدور. او ایدی. اؤزون دئدی. هم بدبختی داشتیم، این وسط منم هی دارم خوشگل‌تر می‌شم، هی دارم خوشگل‌تر می‌شم. گلی خوشگلی، گلی دلبری، گلی از همه زیبا. تزریق 10 سی‌سی پیش یوکا جون انجام دادم. خیلی راضی‌ام. حتماً بیاید پیش یوکا، از نشالی در بیاید، نشالی کی. تزریق 10 سی‌سی پیش یوکا جون انجام دادم. خیلی راضی‌ام. حتماً بیاید پیش یوکا، از نشالی در دا من جیندن قورخمام. دا واقعاً جیندن، داداشیمیز یازیب کامنتلره باخ. الله لا اله هو الحی القیوم. بو واقعاً نییه بو جوردور؟ Spider-Man. بونلار نفوذی‌دیرلر. وای. سیچان قویدو یئرینه بیر. اصلاً انتظاریم یوخ ایدی. وای. وای. دوز ده او سینیق قیچ اوسته دوشدو. بونون آغریسی، فیک. فیکدیر. اگر واقعاً ناخوش اولسا، اورادا آنقیرار آغریماقدان. باخ، فیکدیر. Ow, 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 ow. Hi. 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 Yo, what the Hi. What the fuck? Hi. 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 Yo, what the عمو محمد مهدی. جانیم، دئمه بو منه. هری، دانا توزو. هری ده دئمه منه. قارداش، دئییرسن توزو. طب في تحدي بايخ على التيك توك بقاله فترة، إنه الواحد ينزل على السلم. وای، اولان ییخیلاجان، ییخیلاجاقسان، ییخیلاجاقسان، گده صحت بدن، ای باشیان داش اولسون. به طرف می‌گن انگلیسی سیب چی می‌شه؟ می‌گه مگه من مترجمم؟ افکت. هئچ بیلمه‌دیم نه دئدی، آمما افکتی. آقای امیر HBN. كيحرثوا بالليل. السلام عليكم. البلاد، هذه بلاد ديالنا. به به، چال تشکر گلدی. انا مندن مانع. دوچرخه، دوچرخه دونیادان دویموشدو. باهانایا بند ایدی. یعنی بیر چالایا دوشه ائله گئده‌جکدی. آقای محمدرضا. 200 می‌گیرم اینو، یه تا نمی‌خورم. یعنی گاز بزنم تند تند تا آخرش برم. 300 می‌دم بکن. نه، 300 زیاده. چیز، نه. 100 می‌دم بکن. ییغیشدیر بابا، ییغیشدیر. آقای خالد ماتریکس. وای، گئت، قاچ ایندی. وای دده، بولاردان دا اؤزو ده. قاچ، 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 قاچ. نییه چؤنمور؟ دالی سن بونا باخ. بو میمه. خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی، بورایا باخدینیز. اگر ویدیودان خوشونوز گلدی، ممنون اولارام ویدیونو لایک ائله‌یه‌سینیز و کانالی سابسکرایب. گلن ویدیویاجاق هله‌لیک. گؤروشریک.